ڀلي مون کان رپيٽر شيدي سان پنجابي وڏي ناجائزي ڪري ويو آ پر اهڙي ڪا به ڳالهه ڪونهي. اڙي پٺاڻ پٺاڻ سائين شڪي پهلوان هل ته آئون هجان ڇڏ. ابا منير ملاح مون کي خبر تون ڀٽا ۽ قلندر جا ايوارڊ کڻي آئين آهين پر ڌڪ جي ڪار ملاح سائين سان رعايت متان ڪرين توکي هن درگاهه جو قسم اسان شيدي ڪڏهن ڪنهن کان ڪونه گهٽيا آهيون. اوهان هن تي ڇا ڳالهايان اوهان کي ڇا ڏاڍو دسيو آهيان سائين هيڏو ڪرونا جو مريض دسيو اوهان هن وڏو ڪاشف جوکي کي هيڏا هٿ پئجي ويا لالا عليم خان پٺاڻ لالا عليم خان پٺاڻ ۽ حبيب الله ٻارڻ. لالا عليم خان پٺاڻ، حبيب الله ٻارڻ، هاڻ اچي آ پهلوان موجود ميدان تي، هاڻ اچي آ مل ميدان تي. هاء هاء ڪاشف ڪاشف هو ڪونه وڙهيو آ ڇا؟ ها ڀاء. منهنجي چاچي جا پٽ آ. هو هن سان ته ڪو پهلوان وڙهي ڪاشف اسان واري سان. اسان وارو ڪاشف جيڪو سو مطلب ڪپڙا وجهو پيو وڃي. واه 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 ڪاشف جو ڪيا واه ڀڄي ويندين جاني شيخ کي واه جو ڪيا واه منير گل منير. دوستو ضلعي ٺٽي جا ماڻهو سيد کي 700 روپيا. ابا هاڻي اها مھل ٿئي پوء شيرو ۽ منير ميدان تي اچن. بابا ميدان تي ٽائيم ڪونهي شيرو هيڏا هيڏا ڪندا مھل. ابا سيد تي ايترو انعام رکو ايترو انعام رکو پنهنجي ضلعي جي عزت جو مسئلو آ جي پنجابي کي خبر پئي ته سيد جو چاهڻ وارو آ باقي جي هزارن جي تعداد ۾ تاڙي لڳي يا شاھ جي لاء. هڙ هي پٺاڻ هڙ لالا لالا لال لالا مارو ڇوڙو لالا مارو ڇوڙو مارو ڇوڙو اري لالا شريف ہے لالا شريف ہے یہ مارتا نہیں ہے میں سیدھی ہوتا مسجد میں بھی نہیں توڑتا دوستو لالي کي سلام آ جنهن ڌڪ منصور ۽ وسيم خان جوکيو ۽ لالا محمد جوکيو اداڪار ڊرامو سانجهي آ باقاعدي وڏي پيماني ابا ڇورا تان هٽو دوستو گادي نشين سان منهنجي اپيل آ ته سيد تي هر قوم سئو 200 سائين وٺندو اچ به وزير جاڙو جوکيو 1000 رپيا پر هن لالا حليم پٺاڻ تي انعام رکو گادي نشينن کي چيو لالا جي وڃو وٺي وڃ سائين غلام. جي لاء هي اسان جو ليڊر پڙهيو لکيو پهلوان آ جنهن تي پنجابي. دل رکايون ٿا. ابا شيدي ڪو قسم خدا the قسم 300 مل ملي هي باقي ايا شاھ مان نه وڙهاوڻا ته 15000 دل رکي مان وڙهسانس باقي ايا ڪونه وڙهسان. ابا ڪا ڳالهه ڪونهي جيڪو سيد ذات کي مڃي ٿو هٿ مٿي کڻي 15هين صدي ۾ سيد. ايندو تاڙي لڳي ان ملاح جي لاء. اهي وڏا ڌڪ لڳان ۽ اڄ ملم گهٽن هن ها هتان ملم گهٽن رپيٽر شيدي کي ايترو انعام ڏيو ۽ ان بلوچ کي جهڙو اهي ڪيئي ئي ڪونهي اوهان جي ابا رپيٽر اٿي بابا. اها ڀلي روشن آري گري به ٿي. هي هونئن ئي گڏي ڌسئي يار. هن کي مڙئي ضد پورو ڪرائي. ابا هي رپيٽر آ. ابا بلوچ کي هيڏانهن وٺي اچ رپيٽر اٿي. روشن جوکي رزاق شيدي شيدي مل پوئين مقابلا ابا ابا اڳيان رش ڇڏيو روشن جوکيو 5000 رپيا انعام منير ملاح ۽ 6000 رپيا منير ملاح 5.5. ۽ هاڻي پهتو يار محمد ڪوکيو. هوشيار هوشيار سيدي هوشيار سيدي. گهڻو بچڻ جي ڪوشش ڪئي پر سيدي ڪونه پتو. ابا الله وڪري. پهلوان لڳي ويو نه. ٿورو به هلڪو هجي ته ڪلٽي ڪري وجهانس. پر اوهان کي نه درگاهه شيخ ترابي جو قسم آ ملاح جو قدر ڪريو. تاڙي لڳي ملاح جي لاء. هيڏا سائين اياز شاھ جا دوست ٻار هلي هتي ملن پيا سائين پر سائين توکي دوست پريان سڏ. شيدي شيدي ۽ پنجابي سنڌ ۽ پنجاب جو مان سائين بابا تون هن شيدي کي پهرين سمجهاء سائين سائين پهرين رپيٽر ۽ مل ڪراء پوء ملڻ وڃ شيدي منهنجو پريشان. ڇڏ ڇڏ اڙي. سائين سائين تون سندرو تاڙي لڳي اياز شاهه مقابلو ڪندو تاڙي لڳي ملائي جي اياز شاهه مقابلو ڪندو سائين تون سندرو ڪر هن وڏي ناجائزي ڪئي آهي ملتاني. اسين پيا سوچيون ته اسين هنن جا ميزبان آهيون ۽ هنن جي مهمان نوازي ڪريون هنن جو قدر ڪريون پر به هاڻي جي مهمان اهڙا هوندا ته پوء ميزبان به اهڙا ئي ٿيندا. فرزند جيڪو منهنجو استاد هو الله سين ان کي جنت الفردوس ۾ اعليٰ مقام نصيب فرمائي هي منهنجي استاد جو فرزند آهي پهلوان رپيٽر شيدي ڏسون ٿا ڇا ٿو ٿئي مقابلو انتهائي سخت تمام بهترين پهلوان هوشيار ٿي جي رپيٽر. ڳالهه ٻڌ سائين رپيٽر کي هٿ هڻان ها شيرو ٿو وڻائي ٿو ڦري اچي رپيٽر کي هٿ هڻان تنهنجي استاد جو شاگرد آ پاڻ سڀ رحيم بخش شيدي جا شاگرد آهيون ۽ اوهان کي نه درگاهه شيخ تراب جو قسم نه ملاح کي انعام ڏيو. ابا سيد ڇا لاء نه سائين سيد اسان جي سر جا سائين 15 صدي ۾ سيد ۽ قرآن ورتو تون پنجابي کي. اڙي چاچا عبدالله جتو تون ڪري ويو آهين پر تنهنجو ساهه مون تي کرو آهي پر 50 اڃا ٿي اڃا 50 اڃا 50 ماڻهو ٻڌن پيا چا عبدالله اڃا 50 رهي ويا دوستو اوهان کي آئون قسم ٿو ڏيان ته منير ملاح اهو پهلوان آهي جيڪو پوري سنڌ جو رضابا ڪري هلڪو اچبا پهلوان. دوستو منير ملاح پوري سنڌ ۾ مڃيل پهلوان. اوهان کي آئون ان درگاهه جو قسم ٿو ڏيان جنهن وٽ آهي اهو ان ملاح جو قدر ڪري پنهنجي عزت سائين. دوستن سان اپيل آهي ته منير ملاح تمام بهترين پهلوان آهي ۽ پاڻ وٽ مهمان ٿي آيو آهي. آئون توهان سڀنن سان اپيل ڪريان ٿو ته دل کولي منير ملاح کي انعام ڏيو تاڪه پنهنجي ضلعي جي ڳالهه ٻي جڳهه تي ڀلي ڇو جو ٺٽو ضلعو هميشه ميزبان رهيو آهي ملاکڙي جي حوالي سان هر ٻارهين پهلوان کي باقاعده انعام. هوشيار انعام ڏيو منير ملاح کي باقاعده دل کولي انعام ڏيو ڀيرو پهلوان پهريون چڪر اسان جي سنڌ ۾ ۽ ٺٽي ضلعي. جي ۽ منير ملاح تي سيٺ عباس واپاريء جا. بابا اسان تو يا 500 ڇا ڇالا کائون 500 500 نه ڪو مرغي ٻوٽي ڪونهي اسين کائون ٿا. 2000 روپيا سيٺ عباس پاڻي وٺندس. پوء پاڻ ۾ ڄاڻ پاڻ اهي ڏينداسين. 1000 رپيا سيٺ عباس واپاري جا 500 هزار چين 500 پاڻ غلام نبي پاڻ ۾ ڄاڻن. ۽ 500 رپيا لالا عليم خان پٺاڻ تي ۽ بل سڄو هن وٽ آهي يار محمد وٽ گل محمد تي آهن 500 رپيا. ها اهي پاڻ ۾ ڄاڻن باقي جيڪا تو وٽ گهڻا 4000 رپيا 4500 رپيا 500 رپيا ابو بڪر خاصخيلي 5000 رپيا هيڏا چاچا يار محمد وٺن ۽ ٻين کان پاڻ غلام نبي وٺندو. هوشيار زبردست مقابلو مزي وارو مقابلو منير ملاح انٽرنيشنل پهلوان. هوشيار اتي به آهن ٽن ٽنا ٽن مقابلو مزي وارو مقابلو زبردست مقابلو شيدي ۽ منير ملاح باقاعده شيدي خانداني پهلوان آهن مڃيل پهلوان آهن منير ملاح منير ملاح قداور پهلوان نوجوان پهلوان ايوارڊي پهلوان باقاعده ملهه ۽ باقاعده ايتري انعام ماڻهن ڏني خوش ٿي ويو. هوشيار غلام نبي شيدي ۽ منير ملاح هٿ پئجي آ مل پوئين مقابلو سخت 5500 رپيا انعام غلام نبي شيدي ۽ منير ملاح. منير ملاح بل صدر وٽ موجود آ. منير ملاح ۽ غلام نبي شيدي مل پوئين مقابلو 7 5500 رپيا انعام هن جوڙي تي. ٽن ٽناٽن جو مقابلو آ، مزي وارو مقابلو آ، دلچسپ مقابلو آ، منير ملاح. واه واه سائين اياز شاهه باقاعدي بل جا پئسا به جمع ڪري مل وڙهڻ کان اڳ ۾ سيد جو ماڻهن ايترو قدر ڪيو آ، قرب ماڻهن جا جن اسان جي پهلوان ۽ سائين جو قدر ڪيو. غلام نبي شيدي. قرب مهربانيون مقبول سالار جون. ادا مقبول سالار. ميدان تي موجود 6000 روپيا انعام غلام نبي ايٽن ۽ تمام سلطان ساگر جيڪو ڪافي دير کان موجود هو جنهن مون کي 500 روپيا انعام موڪلي سومار بڪيري کي 1000 روپيا انعام ڏنئي سندس قرب مهرباني ابا هي ڇا پيو کڻي هير ئي کڻي پيو صبر ته ڪر معروف مورو. واه واه غلام نبي شيدي منير ملاح. ڪشف جوکيو تائين رو وڃي وڃ وڃ ٺهيو ابا تو انهن ۾ نه سيڙ ته ٽيم ڪونهي. ابا هليا ٽول ڏي ٽول ڏي وڃ بابا. واه واه نوٽ ڏئي ڇڏ. مهربانيون ڪرڻ وارن چڙهڻ وارن جون مونکي ڏين پيا. مهربانيون ڪرڻ وارا چڙهڻ وارا پهلوان مونکي انعام ڏين پيا. عزت آهي ايترو امائونٽ پنجابي ٿوري دير ۾ تون رڳو ٻڌندين 15,000 رپيا مٿي ويندا تنهنجي ڳوئي ڦاٽندي. نه هوشيار جي سائين جلدي ڦري جا. تاڙي لڳي شيرو جوکيي جي. شيرو جوکيي جو نالو آهي 120 تي هلڻ وارو. ابا سائين کي ايترا ڏيو پنجابي کي خبر پئي ته سيد صاحب سان ماڻهو پيار ٿا ڪن تاڙي لڳي. ههڙي هي سائين اياز شاهه تي بل رکو. او ٺٽي وارا حليم پٺاڻ جو قدر ڪريو ۽ اياز شاهه تي بل رکو. ههڙي ملاح ۽ ملاح جو دل کولي قدر ڪريو. منير ملاح جنهن ڀٽائي تي 5 لک رپيا انعام حاصل ڪيو جيڪو پوري سنڌ ۾ جنهن جو نالو پوري سنڌ جو رستم آ ته اهو منير ملاح آ. آئون قسم کڻي ڳالهه ٿو ڪريان جيڪو بي مثال پهلوان منير ملاح. هاڻي گل منير هڻيس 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 ڪري هي پنهنجن کي ڄڻ تڪيندو سويري لوڙيندو پپا ڪيا ٿو ماري ٿي تاري لڳي چوڪي جي لاء. ۽ دوستو اياز شاهه تي دل رکو ڀلا گهڻو ڪير به نه ڀڄي تاڙي وڃي سيد جي من ضروري ٿيندي پنجابي سان ڀلي رات جا 8 ٿي وڃن. گل منير جوکيو شيرو شيرو ۽ گل منير جوکيو زبردستي مقابلو ۾. ڪاوش نمائندو اقبال ميمڻ جتي به هجي عرض هيڏانهن سنگت گهرائي رهيس گل محمد سومرو گهرائي رهيو هوس. ڪاوش جو نمائندو اقبال ميمڻ هيڏانهن حبيب الله ٻارڙ ٻئي ملون ڪري رهيا سائين قاضي نشين کي منهنجي اپيل ته هن کي به انعام ڏين هوشيار زبردست مقابلو آهي آهي ڪاشف ڪاشف هو ڪونه وڙهيو آهي ڇا؟ ها ڀاء منهنجي چاچي جا پٽ آ. هو هن سان ته ڪو پهلوان وڙهي ڪاشف اسان واري سان. اسان وارو ڪاشف جيڪو سو مطلب ڪپڙا وجهو پيو وڃي. واه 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 ڪاشف جوکيا واه ڀڄي ويندي جاني شيخ کي واه جوکيا واه منير گل منير. دوستو ضلعي ٺٽي جا ماڻهو سيد کي 700 روپيا. شيدي ۽ منير ملاح. هوشيار باقاعدي باقاعدي جهڙو ڀٽ شاهه جو ميلو لڳو پيو آهي باقاعدي ايترا ماڻهو پهتا آهن تمام قرب جيڪا به خورشيد جي ميلي تي آيا آهن ننڍي وڏي غريب امير سڀني جا ٿورا هوشيار. ڪلو گهڻ ٻڌاء نه اسين ايڏن جو. تنهنجو نصيب ڪونهي ان ۾ هو به آهي جيڪو دسيندو ان جو آهي. زبردست مقابلو مزي وارو مقابلو ٽن ٽناٽن مقابلو منير ملاح ۽ غلام نبي شيدي ملهه پوئين مقابلو سخت زبردست سائين سائين هاڻ اچ ميدان تي اچ نه ماڻهو بل رکيو ته ٽيم پوء پئي ڏسنداسين انهن کي ها ٻڌاء. ويٺو آهيان. منير ملاح لالا عليم خان پٺاڻ باقاعده ملو آخري ملون ڏسڻ وٽان ملون تمام مزي وارو ملون انعام ڏيو گل منير جوکيو کي ويرو شيرو جوکيا ٽن ٽناٽن مقابلو اهو اٿئي شاهه اياز شاهه تعليم آفتاب پهلوان لکڻ پڙهڻ پهلوان بي تاج بادشاهه پهلوان سهڻو سائين ابا ابا ويرو بابا وڊيو وارا ٽي وي وارا وئي ڀريو بابا ٽن ٽناٽن مقابلو ماڻهو پئسا ڀرين وري سائين مٿان ڏاڦي مٿان پوڇي پئسا ڏاڦي.